السلام علیکم میݙے دوستو، سنگتیو، بھراوو تے مترو، کیا حال ہن؟ سارے ٹھیک ہو؟ خیر خیریت نال ہے؟ امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو تے میں وی خیریت نال ہاں۔ اللہ کرے ہر مومن مسلمان کوں ہر جاہ تے ہر قدم تے کامیابی ملے۔ سنگت، اڄ اساں آئے کھڑے ہیں گھاہ کپݨ وت تے رقبے تے آئے کھڑے ہیں۔ اڄ میݙے نال کیمرہ مین آیا کونی، میں اکلا آیا کھڑاں۔ اچھا سنگت، تساں ݙیہدے پئے ہوسو، میں اڄ لکار پیڑی کھڑا ہاں، اڳے کونم کریندا، کہیں ویلے کوٹ وغیرہ پا گھندا میں۔ کلہوکی ساݙے کول موسم وی آئی پی بݨے تے سردی دا موسم بݨے، ہݨ ایویں کݨ مݨ لڳی کھڑے، تھوڑے تھوڑے کݨیاں آندے کھڑے، ݙوپہرے وی ہن، فجر وی ہن، کافی حد تک سردی تھی ڳئی۔ اچھا سنگت، میں تہاکوں اے رقبہ چیک کرݨ ݙٹھا ہے، سارا پچھوں گھاہ ہے، اے گھٹاں واسطے گھاہ ہے، واہیا ہویا سے۔ ݙیکھو پچھوں سنگت سارا علاقہ پیا ہے، علاقہ جہان پیا ہے۔ سنگت، اساں اتھاں آئے کھڑے ہیں رقبے دے اتے تے دوستو، بھراوو، تہاݙے ساراں دی سپورٹ دی ضرورت ہے۔ جتنا ہو سڳدا ہے چینل سبسکرائب کرو، اپݨے دوستاں کول کراؤ، شیئر کرو، جتنی ہو سڳدا ہے تعاون کرو، سپورٹ کرو۔ تے مزید میں تہاکوں چنڳے چنڳے ولاگ ݙکھیساں۔ حال تاں اپݨے علاقے چ ودے ہیں، اڄ میں تہاکوں ولاگ دے وچ پہلے یعنی کہ توں بعد تہاکوں میں دریا جتھاں کشتیاں رکدیاں ہن پراݨے دور وچ، او جاہ ݙکھیندا پیاں تے قدیمی پل ݙکھیندا پیاں۔ سنگتی نال نال جڑے رہوے۔ بقایا او تہاکوں ہݨ میں کشتیاں جتھاں رکدیاں ہن او جاہ ݙکھینداں۔ پہلے میں گھاہ کپ گھناں، وت ویساں تہاکوں وت ݙکھیساں، پل وی ݙکھیساں۔ دوست سنگت، اساں اڄ تہاکوں او ریڑھ ݙکھیندے پئے ہیں جتھاں کہیں دور وچ کشتیاں آ کے کھڑدیاں ہوندیاں ہن، ٻیڑیاں جنہاں کوں اساں سݙیندے ہیں۔ سنگت، اے تلے جیکا پراݨا دریا سندھ دا ایریا ہے، اے ریڑھ ݙیہدے پئے ٻہوں سلوپ ہے۔ ہݨ ولا اتھاں اینکوں فرش پاتا نے، اینکوں ریڑھ ختم کر ݙتے نے۔ اتے کافی ریڑھ ہے اتھاں۔ میں ولا تہاکوں تلے کھڑ کے مناظر ݙکھانا۔ تے تہاکوں اڄ قدیمی پل ہے جیڑھی حالیں پئی ہے، تہاکوں میں پل ہی ݙکھانا۔ اے ݙیہدے پئے ریڑھ چنڳی بڑی چاڑھی ہے۔ اتھاں دریا وہندا پراݨا سندھ، تے اتھاں کشتیاں آ لڳدیاں ہن۔ ویندا پیاں رقبے دے اتے چکر لاوݨ۔ تے میں آکھیا چلو اڄ تہاکوں اے ݙیہدے پئے ہن، اے قدیمی ریڑھ پئی حالیں تے تہاکوں پل ہی ݙکھیندے ہیں۔ اے ݙیہدے پئے سرمی وڑی کھڑی ہے تے اساں ویندے پئے ہیں پل دے پاسے، تہاکوں پل ݙکھیندے۔ سنگت، اے پل، اے ٻیال تے مندرا موڑ کوں آپت وچ ملیندی پئی ہے۔ اے ساݙی قدیمی پل ہئی، اتھوں کہیں دور وچ دریا سندھ لنگھدا ہئی، ٹپدا ہئی، پاݨی ہوندا ہوندا۔ ہݨ وی کہیں کہیں ویلے، او پراݨے دور دی ڳالھ ہے، جݙݨ سیلاب آیا تے ایندے وچ آیا ہئی۔ اے کاکا حاجی ٻیٹھا ہے، اے سݙویندا ہے آپ کوں میں کاکا حاجی ہاں۔ اے حاجی صاحب کوں ݙیکھو، اے حاجی صاحب دی کھل نکل ڳئی ہے۔ سنگت، اے پل ساݙے کوں تاں پتہ نہیں کݙݨ واہندی ہے، ساکوں تاں یاد کونی۔ بزرگ ݙسیندے ہوندے ہن بھئی بھریج کے واہندی ہئی۔ تے ماشاءاللہ انگریزاں دور دی بݨی ہوئی اتنی مضبوط ہے کہ حالیں۔